رحم اللہ من قرأ سورۂ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بانیٔ مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین و مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، بالخصوص شہدائے کوئٹہ دی بلندیٔ درجات واسطے بآواز بلند تر صلوات۔ کافی مجمع صلوات، تہاݙی کم از کم صلوات اللہ تک پہنچے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ اجازت ہے، میں عقیدے دی نماز شروع کراں سئیں؟ تہاݙیاں حیاتیاں، جنہاں دی حیات حسینیت نال، اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ پڑھݨ والے وی ڈھیر ہن تے بانی دی حیثیت نال دل چاہندا ہے تھوڑے جیہے ٹائم which اس مخدومہ دی، اس شہزادی دی غربت سݨواواں۔ وطن آلیو، جیندے سوالاں سجاد کوں قبر اچ ہی رت روا۔ بسم اللہ۔ مکاݨی سیداں، تے ہنج میں تیݙی مخدومہ سئیݨ کول پن کے آیا کھڑاں۔ نیت کیا ہے تاں قضا نہ ہوسی۔ میݙا بھائی پڑھدا پیا ہئی، ظالم آکھے نا، سجاد میݙی طرفوں تیݙیاں قیداں آزاد ہن۔ ہتھ اڳاں کر، تیݙے زنجیر میں آپ لہاواں۔ بھئی اصغر، کہیں قیدی دی قید چھٹے نا، اوندی کوشش ہوندی ہے جو اے جلدی لہون۔ اے پہلا قیدی ہے حسین دا سجاد۔ ظالم آہدے ہتھ اڳاں کر، سجاد پچھاں کیتن۔ جیڑھے لوظاں دے خریدار ٻیٹھے ہو، آہدے کتھاں لویسیں؟ جامع مسجد دے در تے پیو دے سر دے سامݨے، زندان اچ پھپھیاں دے سامݨے۔ سید آہدے نہ پیو دے سر دے سامݨے، نہ پھپھیاں دے سامݨے، سپاہی تیݙے کول کھڑن، انہاں کوں میݙے نال بھیڄ، میں وینداں بھیݨ معصومہ دی قبر تے۔ میں ہتھ اڳاں کرینداں، انہاں کوں آکھ لہا گھنسن، میں تاں اوندیاں ڳل آلیاں نہ لہا سڳدا۔ جی بسم اللہ، جی بسم اللہ، بسم اللہ۔ بس اتنی دیر لڳدی ہے بابا۔ ݙو ڳلاں تے ہک ماتم آلا ویݨ، جس ویݨ دا بھراواں حکم ݙتا ہے۔ سجاد کوں رت روائے تاں شام۔ کݙہیں مٹی تے مٹ کے ٻہہ کے سوچا ہیوے جو کربلا تے شام اچ فرق کیرھے؟ ایہو فرق ہی تہاݙے سینے دل اچ لہہ ڳیا تے میݙے آوݨ دا مقصد پورا ہے۔ جتنے سید ٻیٹھن، میں سید سݙوینداں۔ اساں سیداں دیاں نگاہواں وچ کربلا تے شام وچ ہک فرق ہے۔ کربلا دے میدان وچ ساݙے جسماں دا خون تھئے، شام دے بازار ساݙی غیرت دا خون۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ الحمدللہ۔ توڑ تک تساں ہے چا کیتی ہے۔ ایں ویلے دا صدقہ تہاݙی ہے شام پہنچے۔ تہاݙیاں کوکاں کربلا بقیع پہنچن۔ اچھا، فرق ہک ٻیا ہی ہے۔ ݙو چار جی ہوسن جنہاں ہے نہ کیتی ہوسی۔ تساں ہی مل کے ہے کرو تاں ݙساں، ہے اوکھا۔ ہاں، ہلی تے ہے پیاری نہ کریں، چوٹ لڳی سید سمجھ کے معاف چا کریں۔ مارا کربلا اچ ہنے۔ میں تہاݙی اکھاں توں ہی ݙیہدا کھڑاں، مارا شام اچ ہی ہنے۔ جے مل کے ہے کرو، مارݨ مارݨ اچ فرق ہئی۔ کربلا دے میدان اچ بھیݨ دے سامݨے بھرا کوں مارا نے، شام دے بازار بھرا دے سامݨے بھیݨاں کوں مرین۔ اے ہتھ شالا شبیر دی ذری نال مس تھیون۔ جی بسم اللہ۔ جیڑھے قبر حسین تے پئے لڳدن، مطمئن کھڑاں جو میݙی اپݨی اکھ دا وضو تھی ڳئے۔ ہنج شالا او آوی جیندے تلے مخدومہ دا رومال آوے۔ اے عزادار ہن یا عزاداراں دی اولاد، انہاں اچ ریاکار کوئی نہیں ٻیٹھا۔ اوکھا جیہاں سوال ہے، سوال اوکھا تے جواب ہی اوکھا ہوسی۔ پورے مجمع تے کرینداں، جواب تساں منہ نال نہ ݙتا، میکوں تہاݙی اکھیں اچ ݙس ویسی۔ کربلا توں گھن کے شام تک انہاں ظالماں حسین دی کیڑھی دھی کوں زیادہ مارے؟ ہائے۔ معصومہ کوں، معصومہ کوں، جیندی عمر تھوڑی۔ جی بسم اللہ۔ ݙکھ ڈھیر۔ میں باوضو کھڑاں تے حسین دی قبر تے میں سید دے ݙوہیں ہتھ ہن۔ اس سطر تے ایویں ہک عزادار دا خلوص نال ٹھڈا ساہ نکلا نا، میرا ایمان عقیدہ ہے، ثواب ٻیہل انہاں دی قبر تک پہنچ ویسی۔ بابا مرحوم پڑھدا رہندا، شیعو، حسین دی دھی دا اپݨا مقدر، مارݨ آلے ظالم دے ہتھ وݙے ہن۔ ہائے، جیڑھی جھا تے مریندا رہے، او جھا ٻہوں چھوٹی ہئی۔ اللہ مان، اللہ مان۔ تھوڑا جیہاں آواز ودھیسو۔ جی بسم اللہ۔ جی، جی بسم اللہ۔ میں نوکر، میں نوکر۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ ختم۔ بس اتنا ہی پڑھݨا ہئی۔ دھیان نہ ہووے نا مصائب والے پاسے۔ حسین دی قبر تے کھڑ کے ہی زواراں کوں ہنج نہیں آندی۔ ہاں، دھیان نہ ہووے، حسین دی قبر تے ہی ویرݨ ہنج نہیں آندی۔ دھیان مصائب والے پاسے ہووے تاں بندہ کہیں جھا تے مٹی تے مٹ کے ٻہہ کے رو گھندے۔ اے جیڑھے شام دے زوار ٻیٹھن نا، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ اے واحد حسین دی ایں زخمی دھی دی قبر ہے۔ میں تاں ڳل کر چھوڑی ہے نا، زوار ہالے بساں توں لہندے ودے ہوندن تے سالار ہتھ دا اشارہ کر کے آہدے، زوارو، سامݨے رل موئی دی قبر ہے۔ اللہ مان بھئی، جوانیاں ماݨے۔ اتھائیں ماتم کریندن۔ میں اپݨی زندگی اچ ڈھیر سارے ایسے زوار ݙٹھن جیڑھے بساں توں لہندن، اڳاں نہیں ویندے۔ کرو نہ سوال، غربت اتھاں پئی وسدی ہے، قبر اتھاں ہے، اتھاں کیوں ٻہہ ڳئے ہو؟ تاں ماتم کر کے آہدن، سیدزادہ کیویں ونڄوں، کلی جو ستی پئی ہے۔ جی بسم اللہ۔ میں تہاݙے واسطے دعا پیا منگنا، آمین اکھائے۔ میݙا اللہ، تیکوں غریب دی مجلس دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں شبیر دی رت بھری ݙاڑھی دا واسطہ۔ اے جتنے آئے ٻیٹھن نا، غریب دی دھی دی غربت تے روندے ٻیٹھن، نہیں تاں شکل سارے بݨائی ٻیٹھن۔ انہاں دی اکھ بند نہ تھیوے جتنے تک شام نہ ونڄن۔ شام ونڄے، اسے سال ونڄے، کلا نہ ونڄے۔ جنہاں دے ویݨ پئے آندن، انہاں کوں رلا کے ونڄے۔ غریب دی دھی دی غربت سݨ۔ قبر دے سڄے پاسوں تختی ہے، ترے سطراں ہن، ایہا سطراں ذہن دل اچ لاہو تے میں ویݨ کراں۔ غربت بند ہے۔ پہلی پہلی سطر تے لکھا کھڑا ہے، زوارو، میݙے بابے غریب دے ماتم دارو، میں وہ پرندہ ہوں جو آج تک آزاد نہیں ہوا۔ امیر بندہ جیڑھا مٹی تے مٹ کے ٻیٹھے تے منہ چوں چھڑی ہائے نہیں نکلی۔ جی، جی میں نوکر، جی، جی میں نوکر، جی۔ میں او پکھی ہاں جیندی قید نہیں چھٹی۔ ݙوجھی سطر تے، حوصلے نال بابا، ݙوجھی سطر تے لکھا کھڑا ہے، وݙی قبر ݙیکھ کے وݙا نہ سمجھائے، 4 سالاں دی معصومہ دفن ہے۔ تریجھی سطر انہاں دے حصے دی جنہاں دا جائیداد دی تھوڑا تے مکان اچ ادھ حصہ ہے۔ لکھا کھڑا ہے، 4 سالاں دی ہئی، ٻاہندی ہئی زندان دے در تے۔ کوئی پچھیا نا کیوں ٻیٹھی؟ تاں ہکو جواب ݙیندی ہئی، میں اجڑی دا بابا سفر ڳیا ہوئے۔ ہائے، اے ہݨے ول آسی۔ میں چاہندی ہاں ساراں توں پہلے میں زیارت کراں۔ ختم، ختم۔ انتظار کریندی کریندی تھک کے سم ڳئی۔ اوندا بابا، ٻولو، ہک دفعہ آیا، مجسم نہ آیا۔ بابا، چھڑا سر آیا۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، ہک ماتم والا ویݨ، میں ہی سید سݙوینداں تے ہک دھی میں ہی رکھداں۔ سمجھ آ ڳئی تاں اڳاں پڑھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ جݙاں سر ملے نا، میری مخدومہ نے بابے نال چند ڳلاں کیتیاں۔ پہلی ڳل، حوصلے نال بابا، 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 ہک کربلا اچ گرمی ڈھیر ہئی، ݙوجھا بھا لا چھوڑیاں نے۔ نہیں سمجھ آئی؟ ہائے، جوانیاں ماݨ۔ جنہاں کوں سمجھ آئی ہے نا، انہاں ہائے کیتی ہے تے دعا ہی کیتی ہے۔ اے خطے خطے دا فرق ہوندا ہے۔ تھل تے صحرا اچ گرمی ڈھیر ہوندی ہے، پہاڑ تے لڳے ونڄو سردی ڈھیر ہوندی ہے۔ آہدی ہے، بابا دھی دا مقدر ݙیکھ، جݙاں کربلا پہنچیاں تاں ہاڑ ہئی، جݙاں شام پہنچیاں تاں پوہ ہئی۔ بابا تیݙی غربت دی قسم ہے، جتھاں گرمی ڈھیر ہئی، میکوں پاݨی کہیں نہیں ݙتا۔ مل ڳئی ہے خیرات، جتھاں سردی ڈھیر ہئی، منگدی رہی ہاں میکوں چادر۔ ݙوجھی ڳل، بابا، بابا جݙاں تیکوں مریندے رہن، میں جس جوڳی ہم، میں چھڑویندی رہی ہاں۔ بابا میݙے چھڑواوݨ والے ݙو ہن، ہک دے ہتھ کٹیج ڳئے ہن، ٻئے دے ہتھ بنیج ڳئے۔ تھک پئے ہو؟ تھک پئے ہو؟ میں تاں ویݨ دے قریب ہاں۔ ہک منٹ، جی بسم اللہ۔ تریجھی ڳل، بابا، اے رخسار کس واسطے ہوندن؟ حسین آہدے چمݨ واسطے۔ بابا، تیں اتنا رڄ کے پیار نہیں کیتا جتنا انہاں ظلم کیتے۔ میری ہر چہرے تے نگاہ ہے۔ ہݨ تک جیویں سݨا وے میں کجھ نہیں آکھا۔ جیڑھا سوال، جوانیاں ماݨے، مولا تیرا ماتم قبول کرے۔ جیڑھا سوال حسین نے دھی تے کیتا نا تے میری مخدومہ نے بابے کوں جواب ݙتے۔ کہیں عزادار مٹی تے مٹ کے ٻہہ کے ہائے نہ کیتی تاں ہاں ݙکھسی۔ حسین آہدا ہے، میݙی دھی، بابے کوں اتنا ݙس، اے رخسار تیݙے ݙکھدے تاں ہوسن۔ ٹھڈا ساہ بھر کے پئی آہدی ہے، شروع شروع اچ ݙکھدے ہن۔ اللہ معاف۔ ختم، ختم۔ بھئی تھوڑی جئی مدد کریں، میں بیٹھ۔ اے قنات لڳی ہوئی ہے، ساݙی تہاݙی غیرت، ایں قنات دے پچھے ویݨ پئے آندن۔ کیا ہے؟ ماء، بھیݨ، دھی۔ بابا جی، دھی امیر دی ہووے، دھی غریب دی ہووے، ساوری حویلی دور ہوویس یا نزدیک، کہیں شریف دی دھی ساوری حویلی چ اوکھی ہووے، پیو نہ ٹر سنڳدا ہووے، دھی اوکھی ہوسی تاں پیو گھنݨ ویسی۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ذہن گھن ونڄ شام۔ غریب دھی کوں ٻیٹھا آہدے، معصومہ، میں تیکوں گھنݨ آیاں۔ تیݙے شہر اچ نئیں آ سنڳدی۔ میں معافی منگدی ہاں بابا، چا دھی کوں کر دعا چھوڑیں۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا بابا۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، میں پہلے آکھا ہئی، مکاݨی سیداں، تیݙی ہنج پن کے آیاں، نیت کہیں تاں قضا نہ ہوسی۔ حسین آہدے، میݙی دھی بابے نال جو نئیں ڄلدی، سمدی تاں میݙے سینے تے ہیں۔ آہدی ہے، بابا نہ روا، اتنے تئیں سمدی ایم جتنے تئیں تیݙا سینہ خالی آئی۔ سیدہ آہدے، ہݨ کیوں نئیں سمدی آ؟ میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں عوض دے نئیں چھوڑی میݙی دھا۔ جی، جی، اے بݨی ای کربلا، اے بݨی ای کربلا۔ جی، میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ جی بابا میں نوکر، جی بابا میں نوکر، اگر اجازت ݙیندے ہو تاں ہک ویݨ دا اضافہ، نہیں تاں میݙے حصے دی مکاݨ، میݙی سوچ توں ڈھیر ہو ٻیٹھے ہو۔ ویݨ اوکھا ہے تے اے پیشگی معذرت۔ سید ٻیٹھے ہو یا امتی؟ ہکی سطر دا جواب ݙیو، پچھے میں ویݨ پڑھساں۔ حسین دی 4 سالاں دی دھی کوں ڈھیر ماݨ کیندے تے آئی؟ نہیں، جیڑھے پچھلے ٻیٹھے ہو۔ جی، جوانیاں ماݨے چاچے تے۔ خیماں دے در تے کھڑ کے ݙیہدی رہی اوندا چاچا نولا۔ حسین آہدے، میݙے نال ڄل۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا منتاں نہ کر، میں اوکھی آئی ہاں۔ حسین آہدے، ٻئے ٻال وی ہن، توں کیویں اوکھی آئی ہیں؟ آہدی ہے، بابا تیݙی غربت دی قسم ہے، رسی دے ݙو سرے ہن، ہک اونٹ دے زانو نال آ، ݙوجھا تیݙی دھی دے ڳل نال آ۔ آہدی ہے، بابا اٹھ ٹریندے ہن، میݙا ساہ گھٹی ویندے۔ آہدی ہے، بابا اٹھ ٹریندے ہن۔ حوصلہ، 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 حوصلہ۔ جی بابا میں نوکر ہاں۔ جی جوانیاں ماݨے، ماء پیو کوں نصیب ہو، حقیقت دا گریہ اتنا ہی ہوندے۔ تہاݙے ویݨ شام پہنچن، تہاݙیاں کوکاں بقیع پہنچن۔ حسین آہدے، میݙے نال ڄل۔ بھتریجیاں کون ہوندیاں؟ ٻولو، بھتریجیاں کون ہوندیاں؟ دھیاں، دھیاں۔ میݙے سینے تے اصغر اے، چاچا جو کلھا ستا پئے۔ بابا منتاں نہ کر، میں چاچے تے ہی ناراض ہاں۔ حسین آہدے، کیڑھی ڳلوں چاچے تے ناراض ہے؟ جو تیݙا چاچا پاݨی نہیں گھن آئے۔ نہ بابا، پاݨی دی وجہ توں نہیں، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، بابا جݙاں ول ونڄیں ہا، چاچے کوں آکھیں ہا، زخمی کناں آلی دھی پئی آہدی ہاوی ہا، توں خیمے ول کے نہیں آیا، میں شام اچ ول کے نہ آساں۔ میݙے توں میݙے چاچے کوں جے آندی ہے حیا۔ آہدی ہے چاچے کوں آکھیں میں کھڑی رہی ہاں۔ آہدی ہے چاچے کوں آکھیں توں جو نہیں آیا۔ جی، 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 بسم اللہ۔ جی، بسم اللہ۔ جی، بسم اللہ، جوانیاں ماݨے۔ اچھا، آخری ویݨ، ہک دفعہ ہتھ چوائے۔ اے پورا مجمع ای تیݙا ماتمیاں دا نظر پیا آندا ہے۔ اے جیڑھا سینے تے اݨیندے ہو، اے سجاد دی سنت، جیڑھا زانو تے کریندے ہو، آدم نبی دی سنت۔ تیکوں ایندے زخماں دا واسطہ ݙینداں۔ ویݨ نہ سمجھیں، سید دی منت سمجھیں۔ ماتم تے دل کری، نہ سینے دا نہ زانو دا، ہݨ رخساراں دا ماتم کری۔ آہدی ہے بابا، اللہ واسطے دھی کوں اتنا ݙس، پیو دا بدلہ ہووے کون ݙیندا ہے؟ سید آہدے پتر ݙیندن۔ آہدی ہے ڳالھ تیݙے تے مک ڳئی آ۔ تیݙے قاتل تیݙا بدلہ میݙے توں کیوں گھنیندے رہے؟ جے سچ پچھدیں تاں ڳئی میکوں ہے ایہا ڳالھ کھا۔ زینت منبر مداح اہل بیت شہنشاہ مصائب ذاکر سید میثم ذریت آف دین پور۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت قاری القصائد ذاکر اصغر عباس ایم اے آف کروڑ۔ انہاں دے بعد قاری القصائد ملک نہید عباس جاگا آف کروڑ، ملک مرید عباس ہرل، مخدوم سید تصور عباس شاہ صاحب آف بیہل، غلام مصطفیٰ خان علیانی، ذاکر سیف علی کھوکھر، حاجی عالم عباس بھٹی، فقیر آل محمد سید غیور صابر آف بیہل۔